بلوچستان اکیڈمی کے گرانٹ کو 95 فیصد گھٹا کر 1 کروڑ سے 5 لاکھ کرنا بلوچی زبان و ادب کے ساتھ زیادتی ہے۔ بلوچستان اکیڈمی کیچ کے بانی پروفیسر غنی پرواز، سیکرٹری جنرل شکر اللہ یوسف، وائس چیئرمین عارف عزیز اور دیگر عہدیداروں نے پریس کانفرنس سے خطاب کرتے ہوئے بلوچی زبان کے ادبی اداروں کے گرانٹ کو حکومت بلوچستان کی طرف سے کم کرنے کو زبان دشمنی قرار دیتے ہوئے بحال کرنے کا مطالبہ کیا اور کہا۔ زندگیں قوم و ملک لسانی، علمی، ادبی و ثقافتی تنظیم و اکیڈمیاں وڑ وڑا مدد کننت۔ یکے و آہانی جوڑ بوگ ءِ دلبڈی ءَ کننت، جوڑ بوگ ءَ رند آہانی مالی امداد ءَ کننت، آہاں گرانٹ دینت، و گرانٹ بلاہیں دینت، مزنیں مزنیں، یعنی ارباں کرباں کلدار ءِ امداد و گرانٹ اشاں دینت، تاکہ اے شرتر کار کت بکناں، گیشتر کار کت بکناں۔ و ہمیشانی کارانی بدولت ءَ ملک و قوم ءِ بنیادی چیز ترقی بکننت و بنیادی چیزانی برکت ءَ ملک و قوم ترقی بکننت۔ ہمے تصور ءِ بنیاد ءَ مئے بلوچستان ءَ بازیں ہمے وڑیں تنظیم و اکیڈمی جوڑ بوتہ۔ چمیشانی توکا یکے بلوچستان اکیڈمی انت۔ اگاں ایشی ءِ ماتیں تنظیم لبزانکی کاروان ءِ ہبر ءَ شروع بکن ئے، گڑا ایشی ءِ عمر یا تاریخ کم و گیش 41 سال انت۔ 41 سال ءِ نیام ءَ ایشی ءَ زبردست جدوجہد کتہ، سک باز کار کتہ، یعنی زبان ءِ پڑا، ادب ءِ پڑا، علم ءِ پڑا، ثقافت ءِ پڑا وڑ وڑیں کار کتگ کہ کار ہم حساب بکنیں، یک کتابے جوڑ بیت۔ و بازیں چست و ایر ہم کتہ و بازیں کتابے ہم چھاپ کتہ و اے سلسلہ جاری انت۔ بلے گوستگیں روچاں اناگہ چہ متعلقہ ادارہ و حاکم و افسرانی نیمگا ایشی ءِ گرانٹ یکدم کم کنگ بوتگ۔ ایشی ءَ پہ گرانٹ ءِ واستہ مزنیں جدوجہدے کتگ۔ چو گو کہ ایشی ءِ گرانٹ کمتر بوتگ، بلے پدا کروڑ کنگ بوتگ۔ حالانکہ مئے نزیک ءَ اے کم از کم 5 کروڑ ءِ لائق انت۔ ایشی ءِ کار و وسعت ءَ بگندے، بچارے بلوچستان اکیڈمی ءِ، تو اے کم چہ کم ءَ 5 کروڑ باید انت ایشی ءِ گرانٹ بوتیں، بلے ایشی ءِ گرانٹ ایوکا 1 کروڑے بوتگ۔ تو یکیں کروڑ ختم کنگ بوتگ و 5 لکھ پش گیجگ بوتگ۔ 5 لکھ کلدار ءَ اے گرانی ءِ زمانگ ءَ مئے خیال ءَ یک گونڈیں خاندانے ہم چلائینگ نہ بیت، نہ کہ اے بڈے خاندانانی مجموعہ انت، پورے قوم ءِ نمائندہ انت۔ پورے قوم ءِ یک نمائندہ ادارہ اے۔ اے بلاہیں ادارہ ءَ بازیں ملازم ہستاں، بازیں مسئلہ ہستاں، بازیں چست و ایر ہستاں، بازیں کتاب ہستاں کہ چاپ کنگی انت، و دیمترا ہم بازیں کتابے چاپ کنگی انت اور نوکیں نوکیں مردمانی کتاب چاپ کنگی انت، وڑ وڑیں کار کنگی انت۔ پریشانی واسطہ 5 لکھ و نہ بوگ ءِ برابر انت۔ پمیشا مئے لوٹ ہمیش انت کہ ایشی ءِ فی الحال ہمے یکیں کروڑیں کلدارانی گرانٹ بحال کنگ بہ بیت۔ ما دزبندی کنیں چہ فائننس ڈپارٹمنٹ ءِ سروکاں ہم، چہ ثقافت و کیل ءِ سروکاں ہم، ثقافت و کھیل ڈپارٹمنٹ ءِ ہما ذمہ داریں افسر، حاکم و وزیراں ہم چہ وتی صوبہ ءِ سروزیر یا وزیر اعلیٰ واجہ سرفراز بگٹی ءَ ہم، چہ حزب اختلاف ءِ سروکاں ہم و درائیں اے دگہ سیادی داروکیں حاکم و افسراں ہم کہ آ مہربانی بکناں کہ بلوچستان اکیڈمی ءِ اے 1 کروڑیں گرانٹ ءَ بحال بکناں۔ گیشتریں گپ واجہ ہمے تچ کتاں و گوشتاں، واجہ غنی پرواز صاحب ءَ۔ ادا ما دگہ گپے گوشگ لوٹیں کہ بلوچستان ءِ توکا نوں پی پی ءِ حکومت ایں۔ او پی پی ءِ حکومت سندھ ءِ تہا ہم است ایں۔ آودا ما گنداں، ادبی تنظیمانی زبان ءِ حوالہ پی پی ءِ حکومت ءِ وتی یک جوانیں یک کردے است ایں، جوانیں یک رولے۔ او اودا بلوچی اکیڈمی ءَ را، بلوچستان اکیڈمی ءَ را کہ 1 کروڑ رسگا ایں، اودا ما اگاں ما سندھ ءَ بچاراں، ڈسٹرکٹ وائز، ڈسٹرکٹ سطح ءَ آ کہ زبان ءِ حوالہ، ادب ءِ حوالہ کار کنگا تنظیماں، آہاں 3 3 4 4 کروڑ ہما ڈسٹرکٹ سطح ءِ حوالہ رسگا ایں۔ بلوچستان اکیڈمی بہ بی یا بلوچی اکیڈمی بہ بی یا عزت اکیڈمی، کجام بھی ہما کہ زبان ءِ حوالہ کار کنگا، خاص کر ما بلوچستان اکیڈمی ءِ حوالہ گوشگا اوں۔ اے صوبائی سطح ءَ، پدا صوبہ ءِ کہ زبان ءَ آئی ءِ ترجمانی ہم آئی ءِ نمائندہ تنظیم ءَ۔ نوں پیپلز پارٹی ءِ حکومت کہ آئی ءِ پالیسی ہما کہ سندھ ءَ ایں، بایدیں آ ادا ہم ہما زبان دوستی ءِ وتی ثبوت ءَ بداں و ادا انچیں رجحانات بکن کہ انچو کہ ساری ءَ ہمے صحافی ءَ جست کو کہ ایشی ءَ چہ تشدد ءِ ہما کہ تو کہ علم ءَ زانت ءَ بند کنے و ظاہر ہے مردم تشدد ءِ نیمگ ءَ روتے۔ بایدیں انو کہ بلوچستان ءِ اے سچویشن ءَ آ اے وڑیں کہ ادبی تنظیماں ایشانا گیشتر آہانی حوصلہ افزائی بہ بی، دیما بروتے، برواں۔ نوں اے ایشانی فنڈانی کم کنگا چیں گڑا ہمے